قلبا كلكم السلام، هذا عليكم واجب واحترام. تعالوا شوفوا لي مخاوزة الحكام اول شيء، تمام يا عمري، واسمعوا خضوعه لأبو حيدر الداري، ابو حيدر اير، ابو حيدر الشيعة. اسمعوا راح انزلكم، تمام. يا عمري السلام عليكم، من رد السلام واجب واحترام. سيدي وياكم المتحدث ابو الجود الدرزي. يا بعد يجيكم مبادرة ما بين الابطال، البطل ابن البطل ابو حيدر الديري نفسه ابو حيدر الشيعي، والبطل ابن البطل ازعل القلموني. ونقول تم خضوع ابو حيدر الشيعي على يد ازعل القلموني. سبب الخضوع يا عمر قلنا السبب تكرار وبلع ثلاث نقاط يا روح. والحكام يا عمري حكموا لازعل وحكم ما يعرفون بأم التحكيم، يقولون قال جابوني يقولون لي شو نسوي؟ صار في تكرار عند ابو حيدر الديري قبل ازعل القلموني. يا عمري نقول تم الخضوع وانتهى الموضوع. كان وياكم صدار الزلم، ماكو غير ابو جود يا عمري. تابعوا يا عمري. وهون ابو حيدر تمام خضع، ليش؟ عليه تكرارات وما يرضى بالخضوع. وهون يقول انه اني لاطش بكلمة سندس، هو يقول انا قلتها سندس، هو يقول سندس. اسمع يا قلبي شو المايك، اسمعوا ها. سندس مو سندس. ابن القحبة ابو حيدر بده انه يخاوز بعد قلبات انتو.